نقش عالمان ساحه بیولوژی خصوصا زوولوژی در تاجیکستان واقعا هم خیلی نظررس است. آنها با استفاده از تجربه و تحقیقات عمیق به پیشرفت علمی کشور و حفظ محیط زیست سهمی باسزا می‌گذارند. نتیجه های تحقیقات آنها در سیاست دولتی حفظ طبیعت، تهیه قانون‌ها و برنامه‌های حفظ محیط زیست، اینچنین در تعلیم دانشجویان و تربیت متخصصان نو استفاده می‌شوند. عالمان زوولوژ نه تنها پژوهشگر بلکه آموزگار، معرفگر و حامی طبیعت وطن هستند. سلام بینندگان عزیز، برنامه نوبتی صاحب خیرات شما را با عالم ورزیده ساحه زوولوژی مملکت که عمر خود را صرف شناخت حشرات‌های ضرررسان نموده است آشنا می‌سازد. پیگیری برنامه ما باشید. میر محمد ایمانов عالمی است فیدای علم زوولوژی که بیش از 12 ساله عمر خود را به آموزش و تحقیق جهان حشرات بخشیده، با زحمت و تحمل سهمی ارزنده در رشد انتومولوژی و تعلیم بیولوژی در تاجیکستان گذاشته است. نام برده 10 فوریه سال 1969 در ناحیه درواز ولایت مختار کوهستانی بدخشان به دنیا آمده است. بعد ختم مکتب میانه سال 1989 به دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی داخل شد. 5 سال تحصیل در رشته بیولوژی در او نه تنها دانش بلکه بینش علمی را پرورش داد. به گفته او محیط آموزگاری و راهبران علمیش مخصوصاً استادان فن زوولوژی بهرش انگیزه جدی کسبی بخشیده اند. در دوره مکتب خونیم ما 2 معلم داشتیم. معلم من یعنی که وی جیانوف محیدی نام داشت، وی ختم کرده همین فاکولتت خودمان بود. وقتی درس میگذاشتیم وی گو درباره همین دانشگاه دولتی آموزگاری تاجیکستان صحبت هم میکرد. از همون دوره که ما از صنف 5-6 فن بوتانیکا میخوندیم، همون معلمه ما اقداد و نیاز بگیم برای ما درس میگفت و در اون وقت با هوسمندی درسش میگذشت. از همون وقت آهسته آهسته در دل ما همین شوق کسب بیولوژ شدن پیدا شده بود. از اول من بیشتر با 2 کسب فقط شغل داشتم. میخواستم که معلم فن بیولوژی شوم، لیکن پدرم میخواست که من اساساً دانشگاه طبی روم. با خواست خودم من همین شغل دوست داشتم که بسیار طبیعت رو نظم دیدم و همین فاکولتت بیولوژی من حجتهایم رو سپاریدم. بعد انجام دانشگاه دولتی آموزگاری تاجیکستان مدت 1 سال من به دانشگاه ملی با یعنی کارآموزی و استاژیروفکا رسپار شدم و بعد از آنجا باز برگشتم که در کافدرای زوولوژی بسیار استادانمان کار میکردن که در دوره خواندن نیز همین شغل آموزگاری دانشگاه عالی شدن هم در دل ما بود و می توانم نامبر کنم که سبب در دانشگاه کار کردن من در کافدرای زوولوژی یعنی استادان با تجربه، مؤلفان کتاب‌های درسی و کتاب‌های در مکتب‌های عالی استاد محمد ضیاف عبدالله و دیگر استادان بودند که همین شوق در دل ما پیدا شد و ما استاده یعنی کارهای علمی ما را دوام دادیم و خصوصا در سمت علم ما روانه گشتیم. در حقیقت ایمانов میر محمد که در عین حال وظیفه مدیر کافدرای زوولوژی را به عهده دارد در این فاکولتت نام برده 15 سال شد. استاد ایمان میر محمد را میشناسم. سبب شناسایی ما در آن بود که در فاکولتت گئوگرافیا هم فن بیوگئوگرافیا هست. دانشجو ما با دانشجو درس میگذاریم و در اینا هم همین فن وجود دارد بیوگئوگرافیا و در وقتی نوشتن کتاب بیوگرافیا یا که اساسای بیوگئوگرافیا که کمینه مؤلف این کتاب هستم، من با این کس در همین مسئله صحبت کرده با این شناس شده بودم که این کس هم نامزد علم‌های بیولوژی مدیر کافدرای زوولوژی همین فاکولتت بوده هستند و از همونجا ما با این کس شناسایی داریم. استاد ایمانov میر محمد یک شخصی بهت خوش معامله، خوش طبع، خوش سخن، خوش رفتار و یک چند مرتبه که من با درس‌های این کسا حضوری کردم دیدم که در حقیقت
дарсҳоро бо тамоми талаботи вазорати маориф ва илми ҷумҳурии Тоҷикистон барои мактабҳои олӣ аст мегузаранд. дониши хуб доранд, рафторшон хуб аст бо ҳамкасбон ва дар кафедра бо омӯзгорон ва дар умум ба омӯзгорони факултет муомилаи хуб доранд ва дар байни донишҷӯён низ мавқеи худашро дорад, яъне ки нисбат ба донишҷӯён ё ки нисбат ба шогирдон муомилаи хуб дорад. мо устод имон мирмаҳмад ҳанӯз аз соли 1989 инҷо нишинос ҳастем. овони донишҷӯиро ҳамро паси сар намудем ва ҳамро ҳамчун ассистенти ҳамчун мутахассиси ҷавон дар назди факултети биология донишгоҳи давлати омӯзгоҳи Тоҷикистон қабул гардидем. ман нисбати маҳорати педагогӣ ва дониши назариявӣ илми амалии педагогӣ чӣ гуфтанӣ ҳастам? гуфтани онро дорам, ки устод ҳамчун як мутахассиси серталаб, ҳамчун як педагоги замонавӣ муосир ва тамоми талаботҳои имрӯзаи ҷаҳони муосир ки аллакай ҷумҳурии азизи мо шумо дар фазои глобалии илму дониши ҷаҳонӣ ворид аст, пурра ҷавобгоҳ аст. барои чӣ? барои ин ки устоди гиромии мо кӯшиш мекунад, ғайрат мекунад, ки ҳар рӯз, ҳар лаҳза гуфтан мумкин аст, ки аз ахбори ҳаррӯзаи ҷаҳони оид ба соҳаи худ бархурдор бошад. на фақат бархурдор бошад, балки ҳамаи он навигариҳое, ки дар соҳаи зоологияи муосир имрӯз дар арсаи байналхалқӣ дар фазои солиму рақобатпазир ба майдон меоянд, онҳоро омӯзад, на фақат омӯзад, балки дар дарсҳои лексионӣ, амалӣ, назариявии худ ҳамаҷониба истифода барад. солҳои зиёд аст ки мир маҳмад имонов дар самти зоология ва энтомология, махсусан омӯзиши зараррасонҳои зироатҳои кишоварзӣ фаъолият мекунад. таҳқиқоти ӯ дар бораи гамбусаки колорадӣ, ки яке аз хатарноктарин зараррасонҳои картошка дар Тоҷикистон мебошад, дар муҳити илмии кишвар ба таври васеъ пазируфта шудааст. ӯ ба омӯзиши тарзи зиндагии ин ҳашарот, суръати паҳншавӣ ва роҳҳои муборизаи биологиву экологӣ бо он машғул шуд ва тавонист тавсияҳои амалӣ ба кишоварзон ва пажӯҳишгоҳҳои марбута пешниҳод кунад. ҳамун даврае ки моро ба донишгоҳи миллӣ барои коромӯзӣ рассипор карданд, вақте ки ба кафедраи зоология рафтам, аз ҳамун вақт аллакай ман соҳаи энтомология ё дар бораи ҳашаротҳо омӯхтанро яъне барои ман ҳам тавсия доданд ва ман худам ҳам дар вақти гузаштани таҷрибаҳои саҳроӣ нисбати ҳамин олами ҳайвонот, хусусан синфи ҳашаротҳо хеле яъне ҳавасмандӣ зиёд дар ман бедор гардид ва дар ҳамун ҷо муддати 1 сол ман дар назди олимони таҷрибаи соҳаи хусусан ҳашаротшиносӣ яъне Қодиров Абдусалом дар кафедраи зоологияи донишгоҳи миллӣ кор мекунад ва боз ҳамкориҳои ман дар донишгоҳи аграрӣ бо устодони ҳашаротшинос яъне профессор Муҳиддину Салоҳиддин Муҳиддинович, яъне дар он ҷо ҳам ман хеле чизҳоро омӯхтам ва оҳиста оҳиста ҳамчун ба сифати роҳбари илмиям интихоб гардид ва ман дар соҳаи яъне ҳашаротшиносӣ ва хусусан дар соҳаи сағболон гамбускоҳ баъд яъне номзадии худро соҳиб гардидам. омӯзиши биология ва экологияи ҳашаротҳои зараррасон, хусусан ин ҳашароте ки ба ҷумҳурии мо ворид шуд, инҳо бениҳоят зарур ҳастанд ва мақсад аз он иборат аст, ки ин ҳашаротҳо яъне ҳашаротҳо дар табиат аҳамияти зиёд доранд, лекин бо намудҳояшон ҳастанд, ки онҳо яъне боиси талафёбии ҳосили бисёр зироатҳои кишоварзӣ мешавад, ки зироатҳои кишоварзӣ инҳо барои инсоният ҳамчун манбаи ғизо хизмат мекунанд, ба сифати манбаи ғизо. ва ҳашаротҳое ки мо меомӯзем, албатта мо бо хоҷагиҳои деҳқонӣ яъне дар он ҷо рафтомад дорем, барои онҳо асосан тавсияҳои илмӣ метиҳем ва хусусан боз як нуқтаро қайд кардан лозим аст, ки
مقصد از آموزش بیولوژی و اکولوژی حشرات زرستان از آن عبارت است که هرچی کمتر در زراعت‌های کشاورزی باید که یعنی زهر خیمیکات‌ها رو کمتر استفاده برند و زیاد استفاده بردن پستیسیدها پیش از همه این کم آگاهی داشتن از قسمتی یعنی آموزش بیولوژی و دوره اوج ضرررسانی حشرات می باشد. و ما بعضی کتاب ها چاپ کردیم، بعضی براشورهای میده چاپ کردیم که آنها رو حتی در خواجگی های دهقانی یعنی وابسته به امکانیت در بعضی مؤسسه ها ما حتی سمینارهای علمی هم میگذرانیم. ساحه زئولوژیا این هم بسیار علم مرکب است. برای چی؟ برای اینکه برای با دست در آوردن موادهای علمی نه صحرا رفتن در کار است. بسیار شاگردان برای آنکه صحرا روند و مواد علمی ضرور رو دسترس کنند غیرت نمیکنند. من شاد از آن هستم که برادر گرامی ما در این ساحه ترس خراس ندارند و کسبی را انتخاب کرده است که زئولوژ بیستمار است، به واسطه در صحرا کار کردن در کار است. من از رساله علمی یعنی نامزدی ایمان میر محمد از آغاز تا اتمام آشنا هستم. در ساحه انتومولوژی درباره آموزش خصوصیت‌های بیولوژی، اکولوژی، ضرررسانی‌های پولیزی وادی حصار نسبت گمسک کالورده کاری نهایت عجیب و نجیب را به اتمام رسانده است. من هنوز یاد دارم که از این چند سال مقدم در نزد شورای مخصوص دیسرتاسیونی که در نزد فاکولته بیولوژی دانشگاه ملی تاجیکستان تشکیل کرده است سر بلندانه دفاع نمود. تمام هم اپوننت‌ها هم مؤسسه پیشبر هم اعضایان با نفوذ این شورای دیسرتاسیونی با کاری و اهمیت عملی کاری یعنی رساله نامزدی ایمان میر محمد بهای نهایت بلند داده بودند. همه امینا شاهدان هستند که ایمان میر محمد مهارت بلند کسبی دارد. استاد ایمانوف میر محمد از سال 2000 تا 2005 ما رو همچون استاد کافدرا از فن زئولوژی بیستمار درس گفتند. اون کس برای ما همچون یک آموزگار ایدئالی بودند که ما در پیروی کار اون کس کوشش نمودیم که به سمت علم توجه ظاهر نموده با کارهای علمی تحقیقاتی کاربری کنیم. اون کس در سالهایی که تجربه صحرایی با ما میگذروندن طرز جمع‌آوری عالم حیوانات و یا حفظ عالم حیوانات تاجیکستان را با ما آموزاندند. ما در کورس یکم و دوم از فن زئولوژیا با همراهی ایمانوف میر محمد به تجربه صحرایی سفربر می‌گردیدیم. ایمانوف میر محمد همچون عالم شناخته فن زئولوژیا در دانشگاه دولتی آموزگاری تاجیکستان نفوذ خود را دارند. اون کس مدیر کافدره زئولوژیا نامزد علم‌های بیولوژی میباشند که همه ما شاگردان و یا آموزگاران فاکولته بیولوژی اون کس رو همچون عالم شناخته احترام میکنیم. ایمانوف میر محمد یک چند کتاب‌های درسی رو یا یکی دستورهای تعلیمی رو از چاپ برآوردند که امروز دانشجویان فاکولته بیولوژی از دستورهای تعلیمی ایمانوف میر محمد، کتاب‌های درسی ایمانوف میر محمد استفاده میبرند. ما همچون کارمندان فاکولته بیولوژی دائما مقاله‌های اون کس رو، کتاب‌های اون کس رو مطالعه میکنیم و همچون نمونه استفاده میبریم برای خودمون. میر محمد ایمانوف نه تنها محقق بلکه آموزگار مسئولیت‌شناس و فدایی علم است. وی زیاده از 15 مقاله علمی و دستور تعلیمی تالیف نموده است که از جمله آنها میتوان به زئولوژی بیستون مهره قسم‌های 1 و 2 و اساس‌های تحقیقات علمی از فن انتومولوژی اشاره کرد. این کتاب‌ها امروز در مکتب‌های عالی همچون منبع اساسی برای دانشجویان استفاده می‌شوند. استادانی که برای ما درس گفته آموزانیدن اینها استادان کافدره زئولوژیا یعنی اکثریتشون مؤلفان کتاب‌های درسی میباشند و ما همچون شاگردان آنها در کتاب‌های آنها مثلا همچون به صفت هم مؤلفی
یعنی انا قید گردیدیم. مثلا کتاب کلانی که زئولوژی بیستون مهره که تمامی یعنی حیوان‌های بیستون مهره را پورا در بر میگیرد، یعنی استاد ما که محمد ضیاف عبدالله می باشد که ما هم در همون کافدرا کار میکردیم و در یک جایگاه حصه خود را گذاشته این کتاب را همچون یعنی دستور تعلیمی علمی و همچون به صفت کتاب درسی برای دانشجویان همه مؤسسه های مکاتب های عالی یعنی ما برآوردیم. و در حال حاضر باشد باز من شخصا با راهبر علمیم یعنی محیدین و صلاح الدین محیدینویچ دو کتاب تازه نشر، یکی اساسهای تحقیقات علمی از فن انتمولوژیا که این مخصوصا برای جوانان، برای ماجستران، برای اسپیرانتان یعنی توصیه های خوبی یعنی علمی میدهد که آنها چگونه باید در صحرا یعنی حساب ها و آموزش های تحقیقات های علمی خود را برند. و دویم کتابی که حالا ما الکی مدتی 1 سال زیاد شد که ما آن چاپ کردیم، این انتمولوژیای کشاورزی می باشد، یعنی تمامی حشرات های ضرررسانی که با زراعت های کشاورزی ما ضرر جدی می رسانند. با پخته مثلا میگیریم، با کارتوشکا، با غله‌دانگی ها، با لبلبو و دیگر در همین کتاب ما همه یعنی موادهای علمی رو جمع کردیم. هم دوره که من مثلا زیاده از قریب 25 سال شد ما کارهای علمی اوید به حشرات ها میبریم، هم موادهای محلی خودمون وارد کردیم و هم از سرچشمه های ادبیات های صحابی آنها رو ترجمه کرده به زبان تاجیکی ما کتاب ها رو نشر نمودیم برای استفاده دانشجویان و این کتاب های کافدرای زئولوژیا در مؤسسه های تحصیلات میانه عمومی نیز استفاده میشه. استاد در ساحه علمی خودشون خیلی سرکار هستند. یک نمود حشرات که ژوک میگن در کارتوشکا و در بعضی رستنی‌های دیگری که در خوجگی‌های دهخانی همین پیدا میشود به همین سر کار دارد و در رویه علمیش هم باشد خیلی کارهای خوب رو به انجام رسانده ایستاده است. حتی در وقتی گذشتن درس‌های لکسیونی و درس‌های عملی هم همین حشرات را در شکل زنده، نه فقط یک حشرات ژوک، دیگر نمودی حشرات ها هست. من در یک درس هم اشتراک کردم، دیدم که مور حلقه‌زن میگد یا که مور حلقگی میگد، همون نمودی مور هم آورده در درس به بچه‌ها نشان داده ایستاده بود که عملیارانه درست‌تر استفاده میبرد، یعنی با نمودی حشرات‌های زنده. یک خصوصیت عجیب ایمان محمد در آن است که وای قسمت نظریوی دانش خویش را با عملیه یعنی با پرکتیکا دایم و زیچ میپیوندد. این نه فقط با وای بلکه و تمام کل شاگردان و متخصصان جوان در نزد کافدرا و در نزد فاکولته بوده یک جهان دیگر میبخشد. برای چی؟ برای اینکه وقتی که انسان یک استاد در کار خود همچون یک پروفسیونال مناسبت کند، این با شنونده هم با گوش کننده هم با همکاران همکسبان هم با شاگردان یک دنیای دیگر را کشاندنش ممکن است. بنابراین دانش نظریوی و علمی پداگوژی علمی متدی ایمان میر محمد از روی فکری شخصی من و از روی کل کلیکتیو پداگوژی فاکولته و شاگردان و طلبات امروزه پر جوابگو است. در برابر فعالیت علمی میر محمد ایمانوف نفری است فروتن و در کار خود با مسئولیت. او نه تنها محقق فعال ساحه ضرررسان‌های زراعت‌های کشاورزی است، بلکه مؤلف کتاب‌های درسی، راهنما و الهام بخش نسل‌های نوین محققان تاجیک میباشد. نام برده به علم با نظر نیک و دوراندیشانه می‌نگرد و با فرهنگ آموزگاری و صداقت کسبی در میان همکاران و شاگردانش احترام خاص دارد. الکی یک چند نفر شاگردانی که در فاکولته ما کار و فعالیت میکنن، اینها هم در وقتش ما برای اینها مثال سبق دادیم، توصیه های علمی دادیم، متدی دادیم و همین خیلی یعنی کار و فعالیت خود را پیش برده ایستادیم. و از همه مهم آن است که در حاضر این همپیوستگی علم با استحصالات میگویند و این همین حشرات هایی که ما مثلا آموزش میکنیم، این ما در خود صحرا رفته
یعنی علم رو با استحصالات همه وقت یعنی پیوستن لازم است. امروز در نزد فاکولتت ما یک چند مکتب علمی نظریه انا فعالیت دارد. یکی مکتب استاد ایمان میر محمد است. ایمان میر محمد برای آنکه جوانان بالایقت را از بین صدها شاگردان انتخاب کند خراس ندارد. حرکت میکند، جستجو میکند که دانشجویی که کمی حواس مهر محبتش نسبت کسب پداگوژی نسبت کار علمی در سمت زئولوژی دارند آنها را بازم بیدار کند و بلندتر کند و به کافتر جلب کند. این شهادت از آن است که میر محمد نه فقط کسب خود را بلکه دانشجویان را هم مثل فرزند خویش دوست می‌دارد، احترام می‌کند تا که جوانان بیشتر و ساحه‌ای که نهایت آموزش مرکب است و کافدر یعنی بر رویه علمی کافدر سفربر کرده شوند در آینده یک کادر بلند اختصاصی سایه زئولوژی گردند. درس‌های خوبی استاد که ما در دوره درس‌های لابراتوری همراه استاد ایمانوف میر محمد در جراحی نمودن حیوانات یعنی که با شناسایی با وروریا یک کارهای عجایب رخ میداد. انا طرز تیار نمودن انا جراحی با عالم حیوانات یعنی که آبخاکی ها بود، عالم شیرخواران بود. یک چند مرتبه ما همراه اون کس زرگوش ها را جراحی نموده بودیم و باز یک چند مرتبه همراه ایمانوف میر محمد ما از دریای دوشنبه ماهیداری کردیم و ماهی ها را جراحی میکردیم و طرز شناوری ماهی رو طرز داخلی عضوهای داخلی ماهی ها با همراهی ایمانوف میر محمد کارهای علمی نمودیم. یعنی که کارهای لابراتوری را اون کس به ما نشان دادن که ما از اون کس بسیار همین کارها را از اون کس آموختیم. از دیدگاه همکاران، میر محمد ایمانوف شخصیت باسواد و تحملگر است. او نمونه عالمی می باشد که نه تنها با دانش بلکه با رفتار دانشپرورانه و استواری کسبی در جامعه علمی کشور و خارج از آن اعتراف شده است. بهر آماده نمودن متخصصان بلند اختصاص ساحه انتمولوژی مملکت، او از جانب وزارت معارف و علم تاجیکستان با نشان اعلاچه معارف و علم جمهوری در سال 2022 قدردانی گردیده است و صاحب چندین دیپلم و سپاسنامه‌های ساحوی می باشد. ما در دانشگاه‌های عالی که کار فعالیت میکنیم و طول زیاد به همین آموزش عالم حیوانات خصوصا ساحه فن حشرات شناسی مشغول گردیدیم. همین برآوردن کتاب‌هایی که به همین ساحه تعلق دارند این خصوصا برای ما یک افتخار کلان است که از کتاب‌های ما یعنی شاگردان گرفته استفاده میبرند و عنوان خیر همین حمایه که حاضر مثلا ما کردیم صاحب درجه دیپلم نامزد علم‌های بیولوژی شدیم و در داخل دانشگاه برای ما مثلا عنوان دسنتی را برای ما یعنی دادند و در طول فعالیت کاری افتخارنامه‌ها تقدیم نمودند و یک چند سال پیش از طرف وزارت معارف و علم جمهوری تاجیکستان برای من نشان اعلاچه معارف خلق را تقدیم کردند که اینم برای من خیلی یعنی باعث افتخار است. با همراهی ایمانوف میر محمد ما از سالهای 2005 یک جای باز در فاکولتت همکاری داریم در دانشگاه. ایمانوف میر محمد همچون آموزگار همچون علم بسیار نسبت خود سرطلب هستند و در همکاری هم بسیار دست یاری دراز میکنند. بسیار معلومات هایی که برای ما لازم میشوند ما از آن کس دریافت کرده میتوانیم. آدمی بسیار حلیم و مهربانند، با دانشجو معامله بسیار خوب دارند. فعالیت کاریشان هم بسیار نغز است. ایمانوف میر محمد همسال یک چند کتاب های خود را پیشنهاد کردند. از پارسال اون کس کوشش کرده ایستادند که همین کتاب های نشر خود را به دانشجو پیشکش میکنند. با ما هم پیشکش کردند. اساساً ساحه آموزش آنها انمون
қисми зоология бестун мӯҳра аст, ки дар ҳамин соҳа он кас китобҳои худро пешниҳод мекунанд. асосан бо гамбузки колорадӣ кор мекунанд. боварӣ дорам, ки мана кори докторишонам идома дода истодаанд ва китобҳои он кас бо забони тоҷикӣ барои донишҷӯё дар ин замон бисёр китобҳои муҳиму лозимианд, ки донишҷӯ аз онҳо дар дарсҳои таҷрибавию амалӣ хуб истифода мекунанд барои мукаммал кардани дониши худ. устод бисёр дар дарсҳои таҷрибавиашон аз маводҳои зинда, аз муляшҳо, аз ҳамон маводҳое ки масалан консерва карда шудаанд истифода мебарад. бисёр таҷрибаҳои хуб мемонанд ва донишҷӯё дарсҳои он касро бисёр бесаброна интизорӣ мекашанд. вақте сухан аз муҳаббат ба илм меравад, мир маҳмад имонов намунаи равшани муҳаббати сокиту самимист, ки ҳеҷ гоҳ кӯҳна намешавад. ӯ аз он гуна олимонест, ки илми тоҷик ба онҳо такя менамояд. ӯ на танҳо омӯзгор, балки парваришгар аст. шогирд мепарварад, муҳаббат ба таҳқиқ меомӯзад ва илмро бо ҷаззобияти инсонӣ муаррифӣ мекунад. мир маҳмад имонов кишоварзи илмест, ки дар боғи зоология нарастанӣ, балки дониш, тафаккур ва фаҳми табиатро мерӯёнад. ба устод имомов мир маҳмад гуфтанӣ ҳастам, ки дар ҳақиқат олими сермасъул ҳастанд ва дар оянда ба онҳо барори кор мехоҳам ва инчунин мехоҳам, ки тезтар рисолаи докторӣ худшона ҳимоя кунанд ва дар ҷумҳурии Тоҷикистон барои халқу миллати ватан ҳамчун як олими ҳамин соҳа хизмат кунанд. таманно дорем, ки ба қуллаҳои баландтар расанд, ҳимояи докторияшонро кунанд ва дар ҳамин соҳаи фаъолият мекардагиашон ба қуллаҳои баланд расанд. оянда аз устод бисёр гем корҳои пешравиҳои зиёдеро интизор ҳастем, ки устод якчанд китобҳо доири ба ҳашаротҳо баровардагӣ ҳастанд ва зараррасонҳои онҳо хеле гем, ки дар хоҷагии қишлоқ зарари калон мерасонанд ва якчанд гем китобҳо бароварда ҳастанд, ки мо метавонем дар оянда онҳоро истифода барем. имон мир маҳмад дар тамоми паҳлӯҳои илм, педагогика, омӯзгорӣ кора фаъолият дорад. илм як су, нашри китобҳо як су, иштирок дар ҳамоишҳову дар давраҳои семинару симпозиуму конгрессу конференсияҳои дигар аст. дар 3-4 соли охир устод пайдарҳам дар яке аз конференсияҳои байналмиллалӣ бо нуфуз, ки дар шаҳри Самарқанди ҷумҳурии Ӯзбекистон иштирок мекунанд, ба маърузаҳо баромад мекунанд ва маърузаҳое, ки аз ҷониби имони мир маҳмад баррасӣ карда мешавад, аз ҷониби аҳли толор, аҳли илми на фақат ҷумҳурии Ӯзбекистон, балки он олимоне, ки дар ин ҳамоиш яъне конференс симпозиум иштирок мекунанд, баҳои баланд мегиранд. ин шаҳодат оз он аст, ки имони мир маҳмад барои маърузаву барои тайёр кардани мавзӯъҳои глобалӣ барои иштирок дар конференсияҳои байналхалқӣ аз самими қалб ҳаракат мекунад, ҷустуҷӯ мекунад. ин маҳорати баланди касбии шахсро нишон медиҳад. хона он ҳастам, ки тамоми ҷавонони Тоҷикистон мисли мир маҳмад дар соҳаи худ дар касби омӯзгории илмии методи худ фидоӣ бошанд, сарбаландона меҳнат кунанд, ки ҷумҳурии соҳиби истиқлоли Тоҷикистон дар арсаи байналхалқӣ нуфузу худро бозам баландтар кунанд. ман пеш аз ҳама хушбахтии оилавӣ, сарбаландӣ мехоҳам. дар атрофи мо бошад, дар атрофи аҳли байти хеш доим сарбаланд бошаду мир маҳмад худаш як табиатан шахси бисёр бетакрор аст, меҳнатдӯст аст, ҳалим аст, меҳрубон аст. нисбати худ ва нисбати шогирдону
زیردستگان خود سرطلب است. نه فقط سرطلب است بلکه با عدالت است. بنابراین من داخل گفتن هستم که سربلند خرم و شادمان باشم. در دانشگاه آموزگاری تاجیکستان خصوصا در فاکولته بیولوژی و در کافدرای زیولوژی فعالیت داریم. ما کوشش کرده ایستادیم که همه وقت یعنی کتابایی که در وقت‌های اخیر ما با زبان تاجیکی ترجمه کردیم، آنها خصوصا هم برای دانشجویان مکتب‌های عالی توصیه کرده می‌شوند و کتاب‌هایی که آنها در تجربه‌های صحرایی مثلا بازی ما کتاب آماده کردیم با زبان روسی учебно полевая практика по зоологии безпозвоночных و این رو هم قید کردن لازم است که الکی این یک چند نفر شاگردانی که در فاکولته ما کار و فعالیت میکنن اینها هم در وقتش ما برای اینها مثال سبق دادیم، توصیه های علمی دادیم، متدی دادیم و همین خیلی یعنی کار و فعالیت خود را پیش برده ایستادیم و از همه مهم آن است که در حاضر این همپیوستگی علم با استحصالات میگویند و این همین حشراتایی که ما مثلا آموزش میکنیم این ما در خود صحرا رفته یعنی علم را با استحصالات همه وقت یعنی پیوستن لازم است. نقشه های در پیش ایستاده من از آن عبارت است که من میخواهم که باز به زینه بالاتر یعنی کارهای علمی هم را در سطح دکتری و تا زینه پروفسوری رفته رسیم و هرچی بیشتر وابسته به امکانیتمان و شاگردان یعنی سبق خواندیم و باز کتاب‌های تازه‌تر نشر نماییم. میر محمد ایمانов از زمره آن عالمان وطنی است که با مسئولیت بلند، دانش، تجربه و صداقت کسبی به علم بیولوژی خدمت می‌کند. فعالیت چندین ساله او در سمت زوولوژی و آموزش حشرات ضرررسان نه تنها سهم علمی بلکه ارزش عملی برای اقتصادیات کشاورزی کشور دارد. صداقت میر احمد ایمانov به علم، کاردانی او در پژوهش و فروتنی انسانی از او شخصیت ساخته است که نمونه عالی عالم و آموزگار برای جامعه معاصر می باشد. او یکی از آن سیماهای معنوی است که در خاموشی خود کارهای بزرگ انجام می دهد. محض چنین شخصیت هاند که علم تاجیک را به پیش می برند و پایداری مکتب علمی ما را تأمین می کنند و با اطمینان می توان گفت که علم هنوز هم زنده است تا زمانی که چنین فدایان با آن زندگی می کنند. بینندگان گرامی، رسیدیم به انتهای برنامه صاحب خرد. تا دیدار دیگر خوش بمانید.